حكمها برتاه اي او كهيو مدحوين الجيلي ايا جبوتي حالو فيي ووربحين او قري دكتر عبدوهاب شيخ عبد السمد او اه صومالي كيان وانا اغاسمها فلنتا اي معد كدراسات كجيسك افريكا سيدو كلنا وخبير كو تخصصي علمي السياسة اي حلنت خلافاتك وربحين تيسان وحو كو بلاوي دحالك قميسيغا اي فرقلنت مريكنكا اي الدولة كاله ايا مدحوينها جبوتي كو سيهاي حفيسكا شان اي اللباتن سنة كدب جبوتي وحاي اوباهان تهاي ديمقراطيات اي ان مدح بناني داد كيدو هلو جبوتي وادل آد او ير او اي كنو ليهين هال مليان او قف او هري او اهان جري فرانسي سومالي لان دولكي فرانسيسكو كوميستي وحاينا افكا او سارن تهاي بدعاس اي اسكو حدا افريكا باريغا دحي اي ايشيا نلوشونا وحا اي كو تيرسان تهاي دكت ديدا استراتيجيغا انتا بادن داد كرهير جبوتي وحا اي كو هالان افكا سوماليغا وحينا وداگان تاريخ دا اي داقنك داد كا سومالي دا حالك داد كا تيرادا يار اي عنفرتو اي كو هالان افكا عنفرتا او اي وداگان تاريخ دا اي داقنك داد كا عنفرتا سومالي دو مركي اي حرنما دا قاتين سوهد ماها قميسوغو وحا اي قو آميين غيب واليبا هالك اي راعيسو سومالي دو وحي نقدين موادينين جبوتيانا سومالي إتوبيان إيو كيان هالك عنفرتونا اي نقدين موادينين جبوتيانا إريتريان إيو إتوبيان مدحوينها جبوتي إسماعيل عمر قيلي او آهتو دباتن إيو شنشير أيام مدوشن إيو لباتن سنة أخل خلقلينيا جاسك أفريكا سندكي لبادو يكون شركي عارتا إيو لغو أبابولي نبضين تا سوماليا إساقا iyo TPLF oo labadaba taageero ka helay dalka Mareykanka waxa ay keeneen nidaamka 4-5 kaasi oo lagu saleeyay tartankii beelaha ee sababay burburka dawladnimo 9 sano ka hor xilligaasi aragti ahaan nidaamka 4-5 waxa dhidibada loogu taagay qaran Soomaaliyeed oo cusub dhulka iyo buuraha markaasay diideen markaasaa aadanuhu qaaday inuu kaana dhaluman jahula هذا أنا هسان كم ده مسؤولية دي عرك يدل كديدين أبل جود رادد أي أنا إذن كعقصري إذن كرواي ديفتين مرك هل كاتاجن تهي وحقاد كره أما الله جرب إن قادان سومالي ملي شو كتبة قف كستو أجرابه مسؤولية داس إلى يرتي يشعل يرتي سبوا صارن تهي أنا كلية مصارة استجو أوقيبي متلاد السياسة ده أو هير قرن أه oo u dhaxeysa 4 beelood ee waaweyn iyo 5 oo ka kooban beelaha laga tirada badan yahay waxana lagu sii socday isbahaysiga qabiilka kaas oo ka muhiimsanaaday nidaam dawli ah Soomaaliyana wali ma lahan dawlad isku xiran waa wax yar oo aan ka badnayn calan iyo kursiga UN ta oo ay ku jiraan dawlad goboleedyada xubnaha ka ah federaalka oo diidan awooda qaranka wadaniinta Soomaaliyeed waxa ay halgan ugu jiraan sidii nidaamka 4-5 loogu bedeli lahaa muwaadin loo siman yahay iyo dimuqraadiyad hal qof iyo hal cod ah balse dadaalladaas waxa dhabarka ka jabiyay jilayaasha shisheeye oo ay ka mid yihiin Geele, Imaaraadka, UK iyo Mareykanka ma rabaan inay arkaan qaran Soomaaliyeed oo xoog leh oo isku xiran sababtoo ah taasi waxay Soomaaliya ka dhigi doontaa mid aad u adag oo aan laga faa'iideysan karin Soomaaliland ayaa ku doodeysa in gobolada Sool Sanaag iyo Cayn SSC lagu muransan yahay balse dadka ku dhaqan goboladaasi ayaa ku dhawaaqay in ay la midoobeen Soomaaliya waxayna sheegeen in ay doonayaan in goboladaasi ay maamusho dawladda federaalka ah ee Muqdisho Soomaaliland ayaa weerar ku qaaday deegaanada SSC gaar ahaan magaalada Lascaanood waxaana geela lagu eedeeyay inuu ciidan iyo saanad military siiyay ciidamada Soomaaliland bishii February 8-deedii 2023 xisbiga mucaaradka Jabuuti ee dimuqraadiga ah ayaa qaybiyay war saxaafadeed lagu sheegay in saraakiil ciidan oo ka socday Soomaaliland ay u safreen dalka Jabuuti halkaasi oo ay kula kulmeen madaxda ugu sarreysa dalka Jabuuti si ay uga codsadaan in taageero toos ah laga siiyo dagaalka ay kula jiraan gobolada SSC sida qaabaynta ciidanka hubka diyaaradaha aan duuliyaha lahayn iyo daryeelka askarta dhaawacanta xisbiga ayaa sidoo kale madaxweyne Geele ku eedeeyay in uu ku tuntay sharciga caalamiga ah oo uu fargelin ku sameeyay Soomaaliya
جيلي ايا سيدو كالي وحا او اديك سدا اسكاشيغا غنعسي اي او للي هاي غنعسة تدا عانكا اي صوماليين سي او امرار سدو دورشاد صوماليا تن اي مركي نيدامكا افر دبيعشان لغو سور ديساي دلكا جبوتي كدواد تدبي اللباتن سنو وحا او لشقينيي جمهات تكريغا اي تي بي الاف كواسي او سي ارحان در ومامولاي إتوبيا صوماليا نكو سوقاضي دولان كي مريكن كو دبدا كرريحي وحينا دقال حدودان لقالين إريتريا أو أحايد ودن لح مليانا تاس أو رير قلبيتكو آن أغو موقن كرين إنا وعقابان مدح بناني دودا وحا أوكو بيريكو حدا تي بي الاف أو تاقيرتي عناقبتين تقرى مدن مدوبي أي سارتي إريتريا تاس او سالكا كو هايسا مراندلاد كالادي حيي جبوتي لكن سيدو كالي شيغشو آن سال اي راتونا لهين او اهين إريتريا اي تاغيرتو ارغيك حيساد صوماليا إريتريا وحا اي لاكولانتاي حانونكا ديباتوين كدشاي ارين تاسي الى تي بي الاف لغا ساري حكونكا إتوبيا لبادي كون سيداد يو توبانكي رئيس الوزارها عصوب اي إتوبيا ابي احمد وحا او وضا هادال نباديل لغالي إريتريا وحونا كوقان عيي قولها امانكا اي قرامدا مدوبي ان لغا قادو عناقبتاين تا اسلا سانات كاس سعقيبت الضنبه قيله وقو ضنبينتي حاكمه برتاها قعنتي سكبحي